كوفا باللي يعرف حجيز دخيمو أقالكا نحنا خلق صلوت المناي قراتكا كوفا باللي يعرف حجيز دخيمو أقالكا نحنا خلق صلوت المناي قراتكا سلام حوات كما يوعلكم كما يتوعيلو سنبت كله سلام دي سلام كون لكم تسفان دا غبوركو معلت ابوتات يمو نبوتاتنا نكلهم ابزلو انقع صحكم كلهم يدل مالتي انتي بزح غزيسي كمزي نديتاتنا تراي اندينا نبل ادي تراينا نبل ግን ነቶም ጻዕሮምን ጎድሎምን ድኻሞምን ዘይውዳ አቦታትና ካሲ ናይ ባሐቂ ክብሪ ይግቦም ይስለት ዝሐለፍዎ ሁሉ ህይወትሞ እንደጊመ ነቦታትና እንቋዕ አብጽሐኩም ኩሎም ይደል ማለት አቦታትና ሲ እንታይ am ዝጎርሙን ይመስልኩም ስፔሻሊ ዞም ናይ ሐበሻ አቦታትካ ምናልባት አብ ካለ ዓለሙን ኩሉ ሁሌም እቲ ናብራናን እቲ አናብራናን እቲ ዘዓበነን ኩሉ ሲ ምስጢሪ ነው أنا أنتي قربنا مسيلكم لو مسي سب نزحنت نزان ولك هيوتنا كمان من محدار سي إن لابدلنا جزيسي أبوتات ناس كميل لهم شدش تقول عقل حزام وات يموز كله هيوت أنا قرمني ها كميل لهم بيت دوموست أبحنت كذا شو مون تقول عس زعبيني رم أنا قرمني لو مي نزان ولك أنا من محدار سي إن لنا ها حسبوا ما إن واحد ما علت حد أنتي قرب مسيلكم نبوسي أبوي جنزة هذني له نمنتاي لوس كمزي ماجيك قال غزول دليلو انتاي ماجيك يلو كمزي تأمر قال زرعي خايلو زودي تأمر دا خباين لعلي تأمر زرعي كانو ديلو كابز غزان لعل تأمر زرعي خيال ليلو كما يلو انا خندي دو موزيلو كلتا شح ناي تمرت خندي تخفلو 300 كندي يدق لهم أربعة بسلسته شحن كلتا ميت كراي غزا خندي نغفل شح ناي إلكتريك ناي ماي ناي سبيزا بومدو تصبصبو خندي متيلو صفاتي بوم شدوش تشح متي انا خندي دمو زيلو كل تشح كابزن لعل تأمرار ليلو ها حاقيو ابوتات ناس كل تشح ندا تخوفلس شدوش تلقي عبيو كمي مخان قاليو املاخ ترى يدفول طبعا anyway نبوتات ناس سلا تقولوا فقروم تعارهم قدلهم قاعد صحكم كلهم دادلو ابزي على لو ما انت غاز قطم خوانا مالتي نعاخم بقولكم دحر نبتخال مدبنا خناقتنا هابي فازرس داي تثبيت ابويا تبل زلوا خوينم ندقم نصبي زلوا ولدي ابوي تثبيتكا تصمخا ممتطاركا تتسفاخا صلوت نقبقبه خنافركا نمتحققاف تسندي يداوكا ترعين بقله كسابلومي درق عنديلكا انتايمو تثبيتكا تدناو جيندو خل بليعو بألف قسمعو قدمي زازوتو يترف قسمعو قسمعو زي بقعو بألفي حلف نافقتي زبوقوسو مسيلهم عبدبنا حكلتي محدريهم عداقا ملا زبيهم قدنا عين مدروم فقدقو صحات مليو أبوي سبت ألاميو سبر السعي سبت تلاما ماديو نهناكا أوحر سفيرنا كي توحسو نقواتت هلنا أبطمي أمرو أبقرح لبونا حرنت بزيحو كان تسايقنا بوليتيكاو بشكتناون مليو يعلق ليقو من كقربو حماق تراغيقو كم زي تسددنا تسلمات كنوقح قدد لميد ناس كي وقح نفرح تسلماتكم استثناء حنبر نابي كي كردنا أبزت حي نيسا أموتات ألنا أبوي معاري سبت ألاميو سبر سعي سبت لما ماديو سقن تبلنا سق زي بلو احن تبلنا غرورو منطلو انت قدفنا لهم عوالو اترف كباهالو نستباهلكوا كرطبو زي كلو نرارادا زبلنا مسيلو ملاسي موغوتنا رفتيتو هنوتنا مفرسي لزبناون وزال نفتح زي طعم كنعنانا طموي حيل زي يقوم ابوي سب هوخي وسب تراعي كوف انت بلس قدا ماما قرساعي ما حصن هاجر غرامرا يواردنا له ناي زمن مكرا قد ترئيتي وكبات صلولات اي مرحي مرحو كعبو يمكحو كعبو ناسكحو بزح كابتي نرادادا بحالي ان كي ترد اكاس كتردو دلي فصماي تخالن زمن سمعني
ፓስተራት በዚሕሞ ሓየኽትን እዝኒ ኣሎ ድማ እዋን ገለ ተስፋ መጽዩ ዝኣኻኽበና ሕጽብጽብ ነብሎ እቲ ኤርትራውነትና መዓት ዶሮና መዓት ዳካ መዓት ጠረብ መዓት ብኻ ሽዑ ንዘኻኽር እሞ ንፍትሒ ንጭርሕ ቀሪቡ እንተበሉናስ ከይመጽእ ንፈርሕ እንታይ ይግበር ኮይኑ ኩሉ ይተመርመረን ኣሎ ይተዓየን እቲ መንፈስ ሎሚ ንባዕሉ ይተዓየን ጸሎትና በለጽ መበጻጽሒ ሓጎስና መእከብ ጓሂ ፈጣሪ ድማ እንድዕሉ ይሰምዓና ኣሎ ኩሉ ካባና ተበጊሱስ ንዓና እንዝዕኑ ከምዚ ዘሎ ኩሉ ኩነታትና ነንባዕልና ይኹን ጅርቡብ ንባዓትና ግዳ ፈርሕ ኣለኹ ክንራኸብ ከዲና ያ ቴንክ ዩ እዚያ ቅድሚ 4 ዓመት ዝገጠም ኮያ ሎም ኸ ብምኽንያት መዓልቲ ኣቦታት ሼር ገይረ ውዒለ ማለት እዩ ኣቦታትና ሲ እንታይ ብሓፍሻ ንዝኾነ ዝወለደ ሰብ ኣብ ዓለም እቲ ዝዓበየ ሓጎሱ ደቁ እዮም ነው እቲ ዝዓበየ ስቃይኻ ካብዞም ደቁ ምፍላይ ሕጂ እስከ እዞም ወሊድኩም ዘለኹም ሕሰቦ ንኣብነት 3 ወሊድኩም ዘለኹም ሲ እዞም 3 ደቁኹም ካባኹም ተዝፈልይዎም እሞኻ ዓመታት እንተዝገብሩ እቲ ስቃዩ ቀሊል ኣይመስለንን ማለት እዩ ኣነ ስለናትና ዕድመ ኸማን ክነግረኩም ብዙሕ ኣይጭነቕኒ ማለት ንሕና ዕድመ ተይብና ብሕጂ ሲ 50 ዓመት ክንረአይና እዞም ንሽተይ ጽቡቕ ከይረአዩ ምስ ደቆም ከይተራኸቡ ምስ ቤተሰቦም ከይተሓቃቐፉ ንኽንዲ ዝኣክል ዓመት ካብ ደቆም ተፈልዮም ዘለዉ እሞኻ ዕድመ ሽምግልና በፂሖም ዘለዉ ወለድና ግን ብዘይቀል ዓለም እዮም ዘደንግፅናነ ማለት እዩ እቲ ግዜ ክሓፅር ደለይ ኸማን ንዕኦም ክብል እየ ምክንያቱ ብዙሓት ከይርከብሉ ምስ ደቆም ከይተረኣዩ ካብዚ ዓለም ሓሊፎም ማለት እዩ ገናኻ ዝሓልፍኻ ሓልፍሎ ማለት እዩ ኤንወይ እስዩ ንቦታትና ምስ ደቆም ይሓቃቕፎም እንዳበልኩ ካልእ እንታይ ነይሩ መሲልኩም ዕለት 12 ዝሓለፈ ዕለት 12 ማለት እዩ ቅድሚ 3 መዓልቲ ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራስ ሓደ ጽሑፍ ወፂኡ ኣነ ከመይ ምዃኑ ኣይተረድአንን ግን ወላ ሕጂ ከምብቦ ከለኹ ክሳብ ናይ ባሓቂ ድኢለስ ክሳብ ምእማን ስእን ኮይኑ ማለት እዩ ንህለኩም ኣብዚ እዚ ኢትዮጵያ ሃገርነትን ሃገራውነትን ኣብ መስቀላዊ መንገዲ ኢሉ ወፂኡ ዘሎ ጽሑፍ እዩ እንታይ ኢኻ ዝብል መሲልኩም ኣብዚ ዝሓለፈ ክፋል ናይ ጽሑፍ እዚ ከም ተገልጸ ሕወሓት ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ቦቱ ክመልስ ደለየ ይመስል ኣሎ እዚ ሓቂ እንተኮይኑ ኣብ መንጎ ክልቲኦም ጎረባብቲ ህዝብታት ክህሉ ዝግብኦ ዝምድና ስልታዊ ዘይኮነ ኣብ ስትራቴጂካዊ ሓሳብ ሰረተ ክኸውን ከም ዝግባእ ጠቂስና ነርና ቁርዑ ዝምድና ንምህናፅ ድማ ክውንነታዊ ኣተሓሳስባ መሰረታዊ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ኣብ ምግባት መሬታት ኢትዮጵያን ኤርትራን ተፀጊዕኻ ሓዳስ ሃገር ክትፈጥር ምሕላን ግን እንትርፎ ሰበብን ህውከትን ንህዝቢ ትግራይ ዝድብስ ፕሮጀክት ክኸውን ኣይክእልን እዚ ኣጉል ሕልሚ እዚ ክሳብ ሕጂ ንህዝቢ ትግራይ ከቢድ ዋጋ ኣክፊልዎ እዩ ህዝቢ ትግራይ ክትሰርሑስ ሃገረ ትግራይ ክትሰርሑስ ኣይትሕሰቡ ይብል ኣሎ ብቀዳማይ ከ ሃገረ ትግራይ ንኽሰርሑስ ክንሕጉዞም ኢና እዮም ዝብሉ ነይሮም እዚ ኣጉል ሕልሚ እዚ ክሳብ ሕጂ ንህዝቢ ትግራይ ከቢድ ዋጋ ኣክፊልዎ ዝቕፅል እንተኮይኑ ድማ ተወሳኺ ዋጋ ከኽፍሎ ምዃኑ ብኣጋ ርእሰ ጉልፅ እዩ ኣብ ርእሲ እዚ ሕወሓት እቲ ብጉልባብ ዶብ ኣንጻር ኤርትራ ዝተወልዐ ኩናት 1998 2000 ዓመተ ምህረት ዓብ በደል ኣብ ልዕሊ ህዝብን ሃገር ኤርትራ ምዃኑ ከኣምን የድልዮ ጽምና ደይኮነ እንድበሃል ዘሎ ሕወሓት እንታይ ረኣዩ እዚ ካሕሳስ እትረፍ ብዕላዊ ኣዋጅ ይቕሬታ ክሓተሉ ድማ ትፅቢት ትግበር ንሕና ጆኖሳይድ ንብል እሶም ጌና ሕወሓት ይበዲሉ እዮም ይብሉ ኣለዉ ተሓሳርካ ሕወሓት መንግስቲ ወያነ ይወደድ ኣብ ኤርትራ ኪኖ ወራር ሰፊሕ ዝምታ ንብረትን ጥሪትን ብምፍጻም መቃብር ሰማዕታት ብምፍሓር ንንጹሃት ደቂ ኣንስትዮ ብምድፋር ትሕተ ቅርፂ ኤርትራ ብምዕናው ዝፈጸሞም ግፍዕታት ብትእዛዝ ፖለቲካውን ወተሃደራውን መራሕቲ ነይሩ እዚ እከይ ተግባር እዚ ኣብ ህዝቢ ኤርትራ ዝጎረፎ በሰራ ሕወሓትን ህዝቢ ትግራይን ክስወጦም ዝግባእ እዩ እንተቲ ኣብዚ ዳሕረዋይ ኩናት ትግራይ ሰራዊት ኤርትራ ህልቂት ከም ዝፈጸመ ኣምሲልካ ዝቐርብ ክሲ ውፁእ ጠቐነን ተዋስኦን ምዃኑ ባዕላቶም እውን ስለ ዝፈልጥዎ ካብ መዝገበ ቃላት ወያነ ክሕከኽ ኣለዎ ጆኖሳይድ ካም ኣይትሕሰቡ ኣይትበሉ እዮም ዝብሉ ኣለዉ ጠቕሊሎም ንሕና እቲ ናይ 98 ጌና ይረሳዕና እዮም ይቕሬታ ክትሓትሉ ኢኹም ነጆኖሳይድ ግን ኣይትሕሰብዎ እዮም ዝብሉ ኣለዉ እንተዘይኮነ ምስ መንግስቲ ኤርትራ ዕርቀ ሰላም እናደለኻ በቲ ካልእ ከዓ
ህልቂት ብዝብል ኣምር ኣንጻር ሰራዊት ኤርትራ ስነልቦናዊ ኩናት ምክያድ ግርምቢጥ ንምዃኑ ህልቂት ወይ ፅንተት እንታይ ማለት እዩ ኣበይ መዓስኒ ኣብ ትግራይ ህልቂት ወይ ፅንተት በትልክዕ ትርጉሙ ተፈፂሙ ህልቂት ወይ ፅንተት እንተስ ብምልኣት እንተስ ብኸፊል ከም ኣካል ኩናት ብመደብ ኢንቴንሽን ዝፍፀም ገበን እዩ እዚ ከዓ ሓደ ፖለቲካዊ ጉጅለ ንፍሉያት ደቂ ሃገር ዓሌት ብሄር እምነት ሃይማኖት ወዘተ ሸቶ ብምግባር ምስ ባህላውያን ትውፊታትን ትካላቱን ብመደብ ንምምራስ ዓሊሙ ምስ ዝፍፀም እዩ ብድብድቡ ዓድታት ህልቂት ኣካላዊ ቁጠባዊ ስነ-ኣእምራውን ማሕበራውን እዮም ኣብ ታሪክ ዛጊት እቶም ዝዓበዩ ፍጻሜታት ህልቂት ደቂ ኣዳም ኣብ 1933 ክሳብ 1945 ብጀርመን ስርዓት ናዚ ኣብ ርእሲ ዓሌት ኣይሁድ እስራኤላውያን ዝተፈጸመ ህልቂት ብቱርካውያን ንኣርሜናውያን 1915 ክሳብ 1923 ኣብ ሩዋንዳ ህልቂት ቱትሲ بعلت هوتي بوزنيا شحن شعاتميتن 9 كساب شحن شعاتميتن 9 أب كامبوديا دما هلكيت مرغات شحن شعاتميتن 7 كساب شحن شعاتميت 7 شعاتن كابتم زسكح كحو مخانم يفلت مراحت حوحات سراويت إرتراون مزياتهم مستارقو هلكيت فتسيمو ديم زمول زلو أمو نزياتهم زمتاتن هلكيت انت فتسيمو دا بوحدو فرق خابز بتقراي بهيت أي محلون مالدو أيكونن لهيكان تقراي كساب مرماري كوميشن بممزان نزهل كيت زبل كل حساب زي بقبر خمس تفتسما خؤمون مفتانو مجنان تراي زي كونه وصو وصلتا إيو صمدو دا حندي أنا بيجي صار تخيل الله هم زي الكلام بمسرت أبشحن شعاتميتن 40 شمونتن تصدقه وعل ودب حبرات هاجرات كا هلكيت جونوسايد قبل أنصار سبعونة سلزغونة زحتتي حوحات بسنجز فوتسامو استراتيجيكاو جيجاتات بوليتيكاوي سبنوتو قرصاو مواقراتو أب حدا قاتيو نهزب تقراي أب كبيد عزقت الشميمو قالو كابزن نموتسا لبونا أطريقا نهزب تقراي أب كندم سيزبي إرترا متعراق دمان بسم هلكيت داقم نمرحاقو سرح زلو يمثل كمزة عينت نحاسوت زمته هزبي إرترا داقم قصلو خحكخ مريحنت ويانا بحلفي كابش حنت عتميتن 9 شمونت ندحر معباله هزبي إرترا نموصاي زفوتصمو بدلاتن حاسوتاتن كتصبصب زعدمو مغانو كزنقع يولو سلف حوحات اب تاريخو زمولهو كلسا حساب انتلو اي حبريتنت ديس انفورميشن وي سنل بوناو كوينات يمثل روحو كيكدكا مريحنت ويانا قدمن دحرن كوينات ايتو ايرترا شحن 998 كساب 2000 زتطقمولهم ميلاتات كوينات سنل بونا مذكر اخري اب شحن 998 بعلو قداميت الطيت انصار ايرترا توكيسو خنسو ايرترا كوينات كفيتا بزبل اوات نامرو حزب ايثيوبيان محبرسب عالم كدفن حقين اتحققن ويانه حدش بوليتيكاو خارطه تግራይ بمسال قدم يلو امريت ايرترا كبابيتات غاش باركان نوزوا لعلاي غاش دبوبن مريت بيده وانينو اناطرره نهزبي كاب عدتاتهم بمسغواق نخينات زخون قدمو هنت فطيرو نيري بزعبا زين انتهي كلتا شحن شمونتن ابتي بيت فردس ايتوده اندي بزعبا سي ناي موداتا دمدم بين توهيبوسي ايتوده اندي بزعبا زي موتقينات كا ايرترا جميراتها تبايا حجيكن اي دون اند عبز غازيتا كن تمليسو نابت ويانا اسوم يكم كمان وريركمنا يملوسلو معناتي كوميشن دوب ايتو ايرترا بعصر 3 ميازيا 2002 علاو فرد دحر مهابون سرعت ويانا يودد بمنقدي بيت مغري مينسترات ايثيوبيا ابيلو ربط مجلسي بموصا ايثيوبيا نتا وانا نتبه خركر زخونت حوس ختما بادما حويسكا زحتتتومن زحتتتومن مريت كيترف بمركب ولا ابيت فردون تعويته كبل نسبي ايثيوبيا ختال الفتيني يغون بر دحري مجلسي منغستي ارترا بعصر شوعه ميازيا 2002 حدا خاب كيلاتات كوميشن دوب ايتو ايرترا مارتين برات بادمنا ايرترا مغانا اتفرد خمزرا غصه غليصو
ድሕሪ 3 ኣዋርሕ ድማ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ነቲ ኢትዮጵያ ኣብ መስርሕ ፍርዱን ተዓዊትያ ዝብል መግለፂ ዝፃረር ኣብ መስርሕ ፍርዲ ዓመፅ ተፈፂሙ ማሳካር ኦፍ ኢንጃስቲስ ዝትሕዝቱ ኣቤቱታን ቅሬታን ናብ ውድብ ሕቡራት ሃገራት ኣቕሪቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዝቐፀለ ጉዕዞ ትግባረ ቢን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ባይታ መስርሕ ምምልካት ዶብ ንኸይትቕፅል ምትሕላኻት ፈጢሩ በዚ መንፅር እዚ ኣብ ፖለቲካ ሕወሓት ሓቅን ጠቐነን ሓሶትን ጠቐነን ባህሊ ኮይኑ ስለ ዝፀንሐ ሎሙን ወያነ ህልቂት ብዝብል ኣምር ወድዓዊ ትርጉሙ ብምስሓት ስዕረቱ ንምሽፋን ክትቆመሉ እተመርፀ ዘገርም ኣይኮነን ይሕወት እዚ ፅሑፍ እዚ ንፅባሕ ንጎ ሕማቕ ፅባሕ ኣሎሲ ንፅባሕ ንጎ ክዝርጋሕ ተባሂሉ ሕጂ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ወፂኡ ደሎ ወላስ ሕጂ ኣነ እኮ እዚ እኳ ይምርዳእ እየ ደሎ እንታይ ታፅምዶስ ከይጀመረ ዳ ከም ጀሚራ ከመይ ዳ ክትኮን መወዳእቱ ዳ ኣብ ወርሓን ክልተ ሰሙንን ሲ ከንደዚ ምፅብፃባት ተበፂሑ እቲ ኣንጻር ሰራዊት ኤርትራ ዝስማዕ ክስታት ህዝቢ ትግራይ እውን ዝቕበሎ ኣይኮነን ርግፂ ሓደ እዋን ኣብ መንጎ ኩናት ሰላማውያን ሰባት ስለ ዝቁርቀሩ ላኼማ ዕንወት ኮላተራል ዳሜጅ ከጋጥም ባህሪ ኩናት ስለ ዝኾነ ውሕዳት ዝተለከሙ ኣይሰኣኑን ይኾኑ ምልሻታት ወያነ ንህዝባውያን ህንፃታትን ህዝብን ከም ድፋዕ ብምጥቃም ኣብኣቶም ብምሕባእ ውግእ ይኸፍቱ ስለ ዝነበሩ ምልካም ነይሩ ክኸውን ይኽእል እዩ ገለ ምንጭታት ኣብ ከተማ ኣክሱም ነዚ ዝመስል ውዲት ሰራዊት ወያነ ምንባሩ የቃልዑ እዮም እንተዘይኮነ ሰራዊት ኤርትራ ዘይከም ጠቐነ መሪሕነት ወያነ ወላ ብሰራዊት መንግስቲ ኢትዮጵያ ንዝግበሩ ዓመፃትን ግፍዕታትን ከይተረፈ ብምክልኻል ንዜጋታት ትግራይ ይዛረብ ምንባሩ ትግራዋት ባዕሎም ዝምስክርዎ እዩ ዝብል ኤንወይ ንውሕ ዝበለ ግን እዚ እቲ ምስ ኤርትራ ዝተሓዝ ጉዳይ ዝወፅእ ሓበሬታ ማለት እዩ ሕጂ እንታይ ገሪምን ደሎ ሎማዓንቲ ካልሲ እንድሕር ሪኢኹምስ ኣብዚ ብዙሓት ማለት እዩ ወላ በዓል ነቐፋ ፕረስ ገለ ዓበይቲ ፔጃት ናይ ሻዕብያ ሲ ሰላም ማስ ዶብ ተኸፊቱ መረብ ተኸፊቱ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዘሎ ኣብቲ ደብዳብሎ ዓድታት ሲ ርክብ ፈጢረን ንህለውልኩም ፅምዶ ናይ ሰላም ሓቀኛ ፅምዶ ክካየድ ውዒሉ ኢሎም እዮም እንታይ ሽሙ ክገብሩ ውዒሎም ኢሎም እዮም ብዙሕ ስእልታትን ቪድዮታት ክዝርግሑ ውዒሎም ንኣብነት ንህለውኩም እዚ anyway دحين إذا تري ورد لهم لو ما عندي قال خد تستزرق فيديوهات هزبتها تراخيبهم سين هلولكم كم زيلهم كمان بحسب تلمبل أكايدهم إلى ما يستزرق حمل الله مالتي حجي السوق أكل جنب بجكازي أبجازي تحدث إيرترا تتصحف خالق أنت قري من مسيركم زي آخريوا إذا ميكرايا بال وان داي جرا لا قد ما حدا معلت مالتي ميكرايا مالتك نايملس جاردز نبرة مالتي حجي أبدق يدله ميكرايا كان تايلو بوست جيرو لو من جويلو أنت مالتي لو من جو ساعات 3 ساعات مالتي بنا إثيوبيا قواترا أبعد جرات حنتنا إيرترا سراويت زتصعنت باترول كبار لواهد بميدا عقامة موبيل غيرا نزالان بسا قصا خيدا الله زتجوي سبات زتصعنت يا تمثل كتتلن متصراين يقبر إلو بوست جيرو مالت ميكرايا شعو فتصم ودعديغا عرك أول سعيد كوينو أبس مرادلو بروباغانديستا ناي شعبية مالتي كم تيم كادرات حجي أبس مرادلو فتصم ودعديغا انتاي لو ملوسولو مسيركم نوتم قديفكمهم زهادمكم بمخاين غيرهم نمربوتهم يملسوهم كهلو نتصاريو وداياي نوتم قديفكمهم زهادمكم بمخاين غيرهم نمربوتهم يملسوهم كهلو نتصاريو وداياي دبلو دولو مالتي زها عرك أول سعيد كان أبزغان لكم ودخادا خان تفولتو يوم سنتوا ودخادا ديني أبتدبل بيجوها بوست تمالي شير بجوورو مالتي البيج انتاي دبل قبل مدربدا كور 491 جنبار بوري دبلكا قد محموش تمعالتي دتصحفو مو ودخادا شير بجوورو خا
زغري سالساي ورار قدم ربع زمن بزحبا سالساي ورار مالسي ولا سالساي ورار يلوم كتصوعو قلوس جينا انت تግራይሲ ወሪር ከና ይኸም ድብላዱና ወይኒ ኢትዮጵያ ማለት ሕጂ ዝጋ ወደ ጓዳ ሸር ድጎበሮይ ንባዕሉ ፔጁን ከም ዝነግረኩም ደለኹ ገበል ምድረበዳ ኮር 491 ግንባር ቡሬ ይድብል ሕጂ ሲ እታ ጾም ዶላ ከመዲያ ተኸይደላ ማለት ዳ ይሕዋ በዚ ሰላም ኮይን ኢሎም ህዝብን ህዝብ ይራኸባሉ حقنا ጾም ዶና ሰላም ገለገለ ኢሎም ቪዲዮታት ስልታት ገለ ዝርግሑ በዓል ኣወል ስዒድ ንሕና ነለናኩም ካሜራ ምሳል ኣለና እግራ ያብዚያ እግሩ ብዚያ ኢሎም የርኢና أبغري نقششت أمتي ميزاربون شعوب بزخا بقال كادرات ناي شعبيها كم زعينة صحفات كاي زرقح مالتي حدثي كم يدي تخيل له سياسونا بتحلف نبر بعلنا تنتك أي نتعسلون هنا كمان يدو حدي ناسي أي ترد ندلنا ما نسي نحن شعبية قومندي شعبياتي ما نسي شعبيات ناي عن كرويت بحريو زغور فوي كمان شعبية كرادا يكل قليك نحن ولا عندي رأي وين نمبر شعبياسي كي تناخسه كرارا وي بوليتيكا خسرحسي ايكلن اذا كمان ناي ابن حجز ناي بعد برجيد نحمود تصقطن تحواويسوس كمزي ان شاء الله خمسي كيف تو مستغراي كزرارب سلاز غورو ينبر شعبيا مويتو تنوصنو كتاشم غورو سايكن بوليتيكا خسرح سايكلن اذا كله خمسي يلو كله انا صق يلوم زخودو ما راح تحوحت ويكاتهم جنرالات ناي تግራይ ግን اي دون نو كم يمزري ونت خبرهم نت كبر حزب تግራይን كبر تግራይን ግን كمي ገሮም كم زيرم اواري ደሞ ዝጻመዱ ዘለው ይናይ ድገርመን ولا نحرك تصامد كونكا سلمنتاي امكبار زيموركوس امكبار كلها ربحاتك حسكا امكبار ستوموركوسس صمدو ولا كايدا يكولون سلمنتاي صمدوسي ناي حدا بدالي حدا تبدالي حدا ملاخي حدا تملاخي عينت كوينو دخيدلو سلامتاي مرحت تግራይስ ተዋሪዶም ህዝብ ትግራይ አዋሪዶም ወልخدلو ኣብዚ ጽሑፍ እኮ ኣብዚ ድራኹሞ ጋዜጣ ኮ ሻዕቢያ ግሮፎም ነጆኖሳይድ አይትሕሰቦ ኢሎም ነጆኖሳይድ ግሮፎ ወላ ካንታይ ሎሞ ማሲ ከም ብላዕል ኮይኖም ከማን ታይሎም ወላ ህዝብ ትግራይሲ አያምንን ይኾም ኢሎም ድሓር ከምዚ ንሽተ ፍጻሜ ነር ላኸማ ናይ ኩናት ይኻ ነሩ ካይዶም ነው كمزي غروفومو جينوسايد جلسي لا خيما ناي كوينات سخمان مراحت حوحات اب هنصاتات اب ገለ حبو ስለነበሩ እሱታ ዝፈጠሮ ገለ ሰባት ተጎዲኦም ገለ ክኾኑ ይኽእሉ እዮም ኢሎምስ ከምዚ ናይ ሓንቲ መዓልቲ ፍጻመ ኢንሻአላህ ኣብ ሓደ ገዛ ወጣእቲኻ ከምዚ ሰቀቲልካ ገለ ትወጽ ከም ጌሮም ገሊጾም ደሎ እቲ ጀኖሳይድ ግሮፎሞ ኢሎሞ በንጻሩ ናይ ተኻብ 98 ዓመተ ምህረት ዝገበርኩሞ ኣብ ህዝቢ ኤርትራስ ከይተላዓሉልና እዮም ብሎም ደሎ ንህዝቢ ኤርትራሲ ከይተዘኻኽሩና ካሕሳስ ስትረፍ ይቕሬታ ክትሓትሉሲ ይግባእ እዮም ብሎም ደሎ ይሕወሓቲ ታሪኹም ትገብረ ዳም ሕጅራ እቲ ጀኖሳይድ ስሙ ግሮፎ ጌና ናይ ዝሓለፈስ ክትኩሕሱና ይኹም እዮም ድብል ደሎ ከመይ ዳ ይኹን ከምዚ ዳበልካ ከምዚ ዳ ተዋረድካ ዶ ጾም ዶ ለይዳ እቱም ደቂ ዓበይቲ قرب دوس كبر يلكا دو مردات سني خاودي قرب كبر يلكا نهزبها خبيركا اوي انوي كمزيو انا فتيم خرداني اي كعلن كاله جنتاي نيرو زي نيرو كاله جن ناي ميل غا نيرو ناي زيم نغلف ولا انت نهزب تግራይ نحنا تي كل جزء نتحساسو ندلينا نتحساسو صيلو نشعبيا خدحن كيموت متصاوت شعبيا كيكونينا نتحساسو كاله جن دمصاوي ميلي شتو لو ما انت تمريقو نيرو مالتي سوفت وير انجينيرينج غعزي يا ميلا اب كندا يدلو بحفشه اب كندا خوينخا اي ثينك ناي سوفت وير بانجينيرينج تمريقو ابز لو ما انت زهاو قال ويكا زهاو مزغانخا دس لزبلني امصيلكم مالتي እንኳን ሐጎሰካ ሁሉ ደልኻን ሚሊ ስምዖ ንመን መስግን ካሎ ደስ ይልን لما عنتي ناي سوفت وير انجينيرينج غعزي تمرق له نفاميلي نخلهم بيت سبي متعبيتي كمسكنهم دلي قصيله اب غزي نسنتي اديتاتا باشاول نغو كحكين نعز وديت مرتاخيد اندبلا زتابعاني مورال ذهبان زنبرا اديتاتي تنبيهوت زلخن እዚ لما عنت ዝረኸብኩ achievement ንዓኽንዩ ከምኡን ቀፂለ ኣብ ሻድሻይ ክፍሊ ሻብዓይ ክፍሊ መምህር ክብሮም ኣይርስዐካን ምክንያቱ ከስተማስል ኢልካ ካሜራማን ፀውዒኻ ፊዮር ዘቀበልካን መምህር እንትሰምዖ እንተለኻ እዚ ምስጋና እዚ achievement ንዓኻ ይኹን
واو ان شاء الله تي مجمرتا ميلي تمرقوا ماس بانجينيرنج تمرقوا بتعامل اني دسيلني اي دون نو من البات ماسي نوزح درفتس من البات كوم سلا زين صبيهم دينا قلا اي ناي سربرايز غيرني تعمل تحويسه انكو حوسك ميلودي بድሕሪኡ ኸ እቲ ተቕረቦ ምስጋና ኸ ደስ ይልኖ ነተን ኣዴታት ኣባሻውል ንጎንጎ ተሲኽና ትምህርትኻ ክትብላ እንደነበርክን ሚሉ ከም ትፈልጡ ኣይ ቲንክ ብማሲት ኣብ ኤርትራ ዘኽታ ምዃኑ ነገር ነይሩ ምናልባት ብትውልድ እውን ትግራዋይ ክኾን ይኽእል ኣይ ቲንክ እውን ብኸመይ ይመፅ ይመስለን ትግራዋይ ክኾን ይኽእል ምናልባት እውን ኣምሓራይ እውን ክኾን ይኽእል ግን ነቲ ኣብቲ ባሻውል ክዓቢ ከሎ ነተን ጎራብቲ ኣዴታቱ ስለቲ ዝገበራሉ ቀደም ሎም ምስተምሃረሲ ዝዓወተይሲ ንዓኽን ይኹን ኢልዎኖ ብጣዕሚ ደስ ኢልኒ ካልእ ከዓ ብሻድሻይ ክፍሊ ከዓ ካሜራማን ኣምፅኡ ንኸየስተማስል ካሜራማን ኣምፅኡ ብልጫ ምስ ወሰደ ንዝሰኣሎ መምህሩ ከዓ ሎሚ ኣብ ዘሎ ዝናይ ሎሚ ሽልማተይሲ ንዓኻ ይኹን ምባሉስ ብጣዕሚ ደስ ኢልኒ ማለት እዩ ኤንወይ ኣሕዋት ሎሚ ዓንቲ ዝበልናዮ እዚ ነይሩ ፅባሕ ብኻል መደብ ክሳብ ንራኸብ ሰሰናይ እንዳበልኩ ደጊመ ንኩሎም ኣቦታትና እንቋዕ ኣብፅሐኩም እንዳበልኩ በዛ ናይ ሰን ብርሃን ፋንወኩም ቴንክ ዩ نبيعه بشمخة وعلخ خرعه يذكرك علخ نبيعه بشمخة وعلخ خرعه